ای نوشکی بلوچستان ایک راج دفتری میتگی یک ٹھاونی و ضلعی بنجائیں تم 2017 مردم شماری ردا نوشکی آبادی 1,78,796 نوشکی چزیرا 2,900 فٹ برزن ادا گرماگا سک گرم بھی تو زمستان موسم سارت بھی نوشکی سرڈگارہ بلوچستان نامی لبزاں تو شاعر میر گل خان نصیر بانو گوہر ملک ماما عبداللہ جان جمال دینی آزاد جمال دینی میر عاقل خان مینگل منیر بادینی اور دیگے بازیں لبزاں ودی کتگن کہ شامپا بلوچی لبزاں کے دیم ریا مزن جہد و جپائے کتگ نوشکی اما میتگن کہ اداچہ مہتاک بلوچی چاپو شنگ بود کہ دیم ترا مہتاک زند بلوچی ہم لبزاں کی جہداں کو میدانہ ہرکب اس زبان و لبزاں کو ربیدگی دیم ریا پا مزنی عظمتی کنانن و یہ درچ انگ بر جائیں ای دمک زیمر تکا مزن ارزشتین کہ ادا دو چاپی ازم باز دیما شتگ لائکو نوشکی و یہ کشگوری دمگانی یک دگے تھامداری زیمری تحری پا منی آترا چوشے لفظاں کی مراگش باز ارزش دارا کہ من دا بلوچی قواز ذاتکار و نامداری شاعر و نبشتہ کارا مدو چار کپا و آہانی علم و زانتا چی بارہ مند کا اما گیشیدہ لوٹا کہ آج کجام آج غیری کجام آج غیری تو کہ ایک پلانی ہے اسی علاق چی کے ساتھ اسی علاق چی کے ساتھ اسی کے اپنے ناکے علاق چی کے ساتھ تاریخی یہ پیدا اسی طاقت سے دین کو جا کے بام کو جا کے اسا ایجادی و گردی کیوں نہیں یہ والا کو جا گرتے مثال کے فخص کا سرد دین قربانی ہے یا من قاضی ہوتی عہد درامت باری منی باری کجا میں چوسن قاضی کے مبارکیں پدہ مشکلیں کہ ودی بھی یہ مراگش ہے میں آنا ماغ ہوں وجہ مبارک قاضیہ ہوں ہم نے آدھوتے دمے نہ شادہ نہ کسی مرگ جار چھے بگشان تمام دم کو درند بے توار چھے بگشان دلن چا درد و زیران چکار چھے بگشان منی سرا چشتا گوش و سار چھے بگشان دل وطا چا درد شارا در کنگ لوٹی یہ ایسا خاموش سفر اپنے بولے سارے دے مشتا دیگر مراد اسٹور ہے نا بولان من دارو صورت من تشکا تی نمبر جتو ہے تی نمبر انگیج ہے انگیج ہے ماں یقین لگا ماں کے مدان سے تی گومازی گا میں دی ماں مقبول عمر صاحبت کا تی دفعہ اکبر صاحب اس طرح مندر آتا ہے گلما وفایا موسیقی پھول آباد کو جائے اس کا ایسا ہی پھول آباد کا موسیقی گیش سے یہ مطلب کمسی دور ہے نا تب تو کچھ کلاتا رسے کم پا پھول آباد کورادست ہے نو مان تاج گل محمد وفا لوگ دیمشی قدارت نو گل جان وفا بریشی رشید خان امرابی بگنتے چونا منی چوکے بڑے بڑے لوگا کے مائکان بانور آزمانا دور استاری منصور ردیا آو ایتنو جاؤں دستی صاحب میں ڈی سی ہے تو خدای صاحب اچھلی کھڑے بندے سے کم دین دیتے یہ مجھے اولی 1978 لگنے اولی پر بندے کہ آزمانا دور استاری سپی مائکان بانور دعوی سمرئی شب کی شنگین شفار محفرہ درونی محاکمہ کے یاتا کپی من رفا دوست غم آسے تہا روز چپا شب آئی زندے جنگ جا پواتا قاضی قبلے پروانے گلے
sarkaptegen dem pa maragische nemaga ke huda seruchi maraga zan labzan ki maraga barjam darak buagaye ma sharitaha sel karane वो दें पा मा मरागा नहीं मगा रवगा स्टेडियम में तहा के मरागा बरजम दारक बुआगा सरबुत के मरागा सरा مشاعرة واسطة برنامج هاترا بسينية وجه عارف عزيز شكيتشا برنامج هاترا مشاعرة هاترا وجه گلزار گيچكي وجه بهرام بلوچ چگوادرا بلان عمر هم چگوادرا اي مراغشنا بوده شتها بني على سارا تسر یک دزگوا پی اي من مني لك مدي مروا دا سنگت چارا دا دگلا تی کوہنے چیزیں رہ تو بشا چار خود کنے باز اے باز کوہنے چیزاں واہ زبردست پاجم جنتر او تو یہ جلکے جوان باقی اسٹالن سرا سیل کنانے ترانے ماگندگائیں کے دا بلوچی باز کوہنے چیزاں ایران چراغی دا تھاساں ایران دان چوپیں پجما دسشودا اور دیکھے بلوچی انچی چیزاں کہ بلوچی دو درہ بیگدگا گو ہم گرنچا بلے ہاں گارو بیگو ہاں اور دیم ترہ مروں میں دا کتابانی اسٹال لگ گتا بازیں بلوچی کتابیں دا ایریں زین پبلیکیشن ہے وہی دیکھے اردو کتاباں دیکھے زبانی کتاباں ایرا ایک مزنی اسٹال یہ لگتا بلوچی کتاباں سر عبدالرؤف ماسٹر عبدالرؤف صاحب شما بلوچی گدان ہے جو تو شما گدان گوشا اما ایشانا بلوچی دا گدان گوشا وشی علاقے مطابق سے کجا ہے جو تو یہ امی سر صاحب اسی چل امی پیشے دستے سر جو کرتے گا پاجم کے اس سرا کارمرز بھی چیئے گا پسے گرانڈ یہ گرانڈ شما گرانڈ گوشا تھے اما پس سے گوشا شما پس نگری میں کلا گرانڈ گوشا تھے اسٹال اما جتا گا مطلب چھے تو پیسر نوشکی ہے یہ پروگرام بتا ہے یہ مراکش بتا نیوڑے نچے نما پروگرام ایوڑے خاص ندیستا گا انچکما پیسرا گشتگت کی مراکشا امک طبقہ فکر مردم آوارتا تو یہ محضور مت کا گم بیائی واجہ جست پرس کنے سر من باز وشی بگتا انت که ایولین ایونت بگتا انت خاص طور پر شیشی پیش هم اسپیشل گسانی تاتن نمرو چه ما دنا تا اور اسپیشل چه و ایونت نا چه و کننت یا لکننت گندن تا روانه او سلاف زایی بی اما ایولین ایونت باز وشن کرسال ایولین ایونت منعقد بی نوشکی تا باز بی ماگندگائیں کہ واجہ گلزار گچ کی جتا جتا انسٹالانی سرا تر رگائیں ہاں چھا رگا ہیں بعضی چیزیں نا بیا گو واجہ گلزار گچ کیا گا پتران کریں کہ آو بارے عبابت اچھی گوشی آئی آیالو لے کچھی اسحاق جان مروچی جشن نوشکی درگتا ما دا نوشکی کسی کماش ورنانی گوما اشتاتگاں و بعض وشی مارگاں کہ نوشکی ربیدگی زیملی لفظاں کی یک مزنی مچی میڈی اور ادا نو دربرانی ادا کماشانی ورناہانی بعض قصیں آہانی ادا حب واحق گندگا آگاں کیا اسٹال وزٹ پہ کنا ما ذاتی صورت یہ اسٹال وزٹ کو تگا یہ میں قصیں درو ربیدگی حزباباں کے آگوں کشتو کشارہ آگوں امک روچی زندہ امگرنچاں چونکہ ما دانچوب کسی ما قرآن باز اندہ مگا گوشاں بعض جاگا ما جوگن گوشاں تو ای اما چیزاں کے اشانہ میں وسطہ اشانی نام بعض جاگہ کمو کمو دیگری ہاں بلے میجورٹی کسی آئٹمز کے استا آہانی نام یکاں یہ اما آئٹمز ہیں کہ ما اشانہ وطی دمگاو کارمرز کنا ایدہ کارمرز بوگا نا ای کستے ایک بعض خوبصورتی چیزی کہ گلہ یا گندی میں
कच्चो नापे कच्चो किसी केलो कनेगे एक आइटम ही इशिये तो का 4 सेर मां भी हुई 4 सेर शेर अंदा के तो इसे नाप कने और बलूची 12 सेर यक मनी जुड़ भी ये मकुराना हम किसी हमें तरीका उदा किसी माँ कारमर्ज करना वो एदा हम कैसे हमें तरीका कारमर्ज करना तो हमें बड़ा मैं कह रहा एक आइटम ही एदा देगा ये रे डाकू माइशियारा गुशंग किसी तू का माँ रोगन मान कने माइशी तू का ना हम मान कुत कने मदर और शिलांच ई देगा आइटम किशन तो पहाड़ी जुत कने ई ना मानी तू का कमो बीश किसी गो के देगरी हा भले चूंकि मजा नहीं मंग किसी देगरी गंदे का नया ई मशके रजा के किसी दार हैं कि इशिये वसीला मशका रजंगो के मैं कह माँ के मशका गवाज कना माँ उदा किसने चिगिरदे मनियाला चिगिरदे दारा माँ चीना चशे किसने कुचला माँ कारमर्ज कना तो एदा ये कारमर्ज कनक भी भले तरीका अमा यकीनी कि अमीशिया ची पदा आपे वरक पदा इज्जत के जोड़ कनक पदा शीर मंतक इधरो बलूची रबीदगी आइटम्स के दा ये ना ओ चरिश ईशानी दा ये कनगे एक मस्तरे फायदे इशे कि कमाश व रोजाना द ब्रीफिंग दिएगा हाँ भले वरना आई चीज़ां ची दूर बुआना वहदे पज्जिया नो अगर माँ किसी गिलास गप्पा बिकने ई किसी एक वरना ये वसा नोके आइटम ही कि गिलास तो इसी तू का शीर मान कने तो इसी तू का हाप मान कुद कने वरे भले एक वरना ये वसा ही नोकी चीज़ी वो पता ये द्रोहाए आइटम्स आनी सियादी गों तई आर्कालॉजी आयत तई हिस्ट्री आयत ये ज़रूर यक ने एक जागे हो स्पेशली ये किससे मैं जिंतरे के गप्पा बिकने का तो इसे क्लोज बिकने कमो ये जिंतर किसी नू खत्म एशिया में कारमर्ज न कने पदाने दृश्य गप्पा हारते जोड़ कनेगा या मैं जल्लक के गप्पा बिकने कि माँ जल्लक गप्पे आई जरिया पदा माँ ही बड़ी खूबसूरतें यदा कोंटे गोशा मैं कह रहा दरी हो जोली गोशा ये चीज़ पर चौका पर नोके पदरे चा बाज हर्जिश दारों की चीज़ें कि माँ ये बड़े असबाब ये बड़े आइटम्स आना डिस्प्ले बिकने चौक बिजाना कि आहानी पीरो कहानी बोम पीरो कहानी बल्लो कहानी कमाशा जिंद गुआजें था ये आइटम आंगो होती जिंद गुआजें था वो हमें आइटम के मरूची माँ इशाना जोस्त न कने मागन ताप के गप्पा बिकने के संगे सरा जोड़ भी ये दमगा एक कोई अस्ते तीनों तापक आओ छी जने तापगो तीना शिगान द्रोआई से आई के तो वह दीमा मुश्तगा या इसाक माँ किसे आसियाबे के गप्पा कने जंतरे के गप्पा कने दिल हमा के आसियाबा दृष्टगा चमना जुस्तगा चिपेमा पुष्टगा दिल हमा के आसियाबा जमाले ताज सर सुल्तान शाह पर मिसल कदरे फकत यशरा कनूबर चितारज ताब है शमशाद अंबर परे नागान आमाने अंबर खफोती खोफगा बर सरचुश के माँ मरागश जियत के गंदिस्ता मरागश जवानी इशे के साइंसी दो रबीदगी और सकाफती मागोश एक फेस्टिवल अदबी इसे तो का हमारा सकबाज रंग इंदगा के मतलब इसे खूबसूरती इशे के तो बेचार नूश की दुनिया है बलूचिस्तान में उसे कोजाम कोंडा कप्ता गोडसरा भले द मर्दुमानी रश कश चुश के अर्च मर्दों में गिंदे गुआदेरा छे तो रुबता छे तकरीबन नोशकी था हवल वार बह गए इसी चीज देमा मना यादत की जश्न नोशकी बहेगा सालाना चूँकि शुमे कराची या प्रोग्राम तो ये सर हमें पीरू के ज़माना के कम अज़ कम इशरनून ये ज़माना का 150 साल बह गए थे हम ज़्यादा मतलब गुनावा न बूता इन गुमा कब तक हम आगुश 150 साल जी एक कारमर्स बूता इस्तेमाल जी बिल्कुल इस्तेमाल बूता इसी तक हमें मतलब आ ज़माना गुश्ता कि वक्त डरना की मर्दम कहा था तो हादिस तन की भैया ईशान में वक्त हम मर्जबन देख गुशन गड़ो गुश्ता थे कि आठ जी ताल्लुक बादिनी कबाइल लेकिन आवाने में गुशक बूता कि ईशान सर जंग बूता पचे गोमा स्परम बूता जामम बूता और आवाने किस्ते 2007 के सैलाब आता आई था नुकसान बूता खराब होता लिहाजा हम और ना करतन बाकी स्टाइल सरा तरानते शारानते मदीस के तबाज एक वाहने चीज़ें हीरा एक जहम एक है वाजा हमारा पेशदार गए वाजा गुशकित के जहम 150 साल पहने के शाह पारिस तावत के रही खुदा इस ताल छारे ने मगा दोस्त पहने सामान वस्बाबन तीरन तो जहम विस्परन तूपकन तो देखे बाजी चीज़ें
تو ما ودی ودی راستی نیمگا چما شاک دیں تو ما گندے ددگے اسٹائل لگتا تو بیایت ما اسٹائل نیمگا ہم رویں کہ وہ دوائی و تحلا گیرت ایشان تے کستے بوئی مادران بوئی مادران ایشرے کس اکثر زاگان گندے کہ تھا پی بھی چیز بھی یا انچی وقت اگر بھی تو لاڑ دیں ایشان دیں زاگان تو ایشی تے کس دائر شفا بے یہ پگے سے خاطر بہت مفید ہیں چیزیں جی اشکی لیمبو اشکو لیمبو ہے سر ایشرے کس تے یہ زاگا کہ وقت دست الٹی بے گتے ہیں تو ایشرے کس تے جنت لاڑ دیں دیں تے چے گل گدے روار کنن تے کلپورا یہ شان سر دوائی بلوچی یہ زاگے نہ سر میڈیکل علاج تو مروج بند امام گندہ گئے تھن یہ آئی تھے تقریباً من ترگوشین کے 2% مواد نہ لیکن اما کی استعمال کرتا گنا اور اما یقین تھا ما کھونا گن سے بلوچی رسم رواج مطابق بالکل اما ایشان نیالا مراگش بندات بتا مراگش ہوتی بنداتی دوران برا معاشمہ ہم بیایت رویں مراگش نیم کا چارن چیک ہو گئے اسٹیج لگتا مہمان اتکا گو نشتگن دیوانہ چاروک کو گوشدارو کم نشتگن تو بعض جوانی زیباہیں ندارگی ما گندگائیں کہ درچکانی کشا کوانی کشا ای جوانی دیوان و مراگش برجم دارک بو گئے بیائی شما ہم آوار بھی تو ای دیوانہ دل کو شریک شاعروں کو تو ناراض نہیں کرنا میرے بہت اچھے دوست بھی شاعر ہیں اور میں شاعروں کو پڑھتا ہوں لیکن میں کہتا ہوں ابھی شاعری سے تھوڑا سا باہر نکلیں کیونکہ شاعری سے صرف آپ زندگی کے مفہوم و معنی کو نہیں سمجھ سکتے جب تک آپ نثر میں اس زندگی ترسنا کی جنگ جائے غم تہی مہربان امرائے میں حبیب کی یہ قصہ ہے کچھ در میں حبیب کی یہ قصہ ہے کچھ در گوات پادونا روک انڈیوائے میں حبیب کی یہ قصہ ہے کچھ در گوات پادونا کسی نے سورہ یاسین تھوک دی امید کا اسی لیے بجھتا نہیں دیا کہ دشت ویران مطلبہ آپیں دشت ویران مطلبہ آپیں دریا دریا ناگہا آپیں مپادا بستک دنیا ہے ایک گیدی انگتا پتو ما گھر میں ساہگا نندی وطی باندھا تسنگاری مارک سے خدائیں کے مگندی مارک کسی رویں مرچی منو دشتر دنہ تو آبے رستگیں زرے کے سہے تہائے تھے کجائے تھے آقت رہا ساہتا کے جندتا درچ منی بیا لگے تہا آشا مرچی تم نے گاما آشا مرچی تم نے گاما روز بیگوش کی یہاں ایک شور برپائے غضب کا یہاں سے گاؤں والے جا رہے ہیں شکریہ بیوی بلے پتوئی تیوگی جہاں گنوک بھی بیوی بلے تراپائی دیوانگا گنوک بھوگی نے پتوئی تیوگی جہاں گنوک بھی بیوی بلے تراپائی دیوانگا گنوک بھوگی نے آگے تانائے چر رزم میں آس جہاں در چراغ تانائے اشارہ کور سروکت کور رہ دربر گلک کنے نہ کنے شر چراغ تانائے